بلوچستان ءِ صورتحال و انونی بگڑگے نہیں۔ اے تک استے 12 اکتوبر 1999 ادا کہ استے ملک ءِ تہا مارشل لا لگے، جنرل مشرف ءَ ٹیک اوور کو، مارشل لا جات، اسمبلی آناں پروشت، او آئین ءَ را معطل کو، او ادا کہ استے بازیں گرفتاری و ایکشنے و تچ و تاگے کتے۔ چرائی چہ رند خصوصاً کہ استے مئے بلوچستان ءِ مخلوق ءِ ری ایکشن دیما آہت۔ و ہمے ترندی و ترپشی و آپریشنانی نتیجہ ءَ کہ استے نواب بگٹی شہید کنگ بو۔ آئی شہادت ءَ و تو بگوش کہ آس ءِ سرا پدا پٹرول ریت۔ جی۔ نوں ہما روچ ءَ بگر تا روچ ءِ مرچی کہ استے حالات روچ پہ روچ ہرابی ءِ نیمگ ءَ روگ ءَ آں۔ و ریاست ءِ نیمگ ءَ یا حکومتانی نیمگ ءَ اے وڑیں ایفرٹس پولیٹیکلی یا پرامن طریقہ ءَ یا کہ استے وڑیں گپے و رپے و مذاکراتی و معاملہ ای نی کہ حالاتاں کہ استے بہتری ءِ نیمگ ءَ بہ با۔ روچ پہ روچ کہ استے سختی مردم ءَ را گندگ ءَ کہ جی۔ نوں سختی ءِ نتیجہ و ظاہر انت کہ استے گڑا بہتری و نے۔ ہرچ ایکشن ءِ خلاف ءَ ری ایکشنے بی۔ نوں حالات کہ استے خراب ءَ، مجموعی صورت ءَ کہ استے سجیں ملک ءِ و خصوصاً کہ استے بلوچستان ءِ۔ جی۔ اے وجہ نوں سارے دست ءِ وڑیں آثارے بہتری ءِ مردم ءَ را من ایز اے ادنائیں پولیٹیکل ورکرے چو گندگ ءَ نہ اوں کہ اے معاملہانی نیمگ ءَ چو سلوشن ءِ حل ءِ نیمگ ءَ بہ برنت ایش۔ و روچ پہ روچ کہ استے مئے ایکشن تیزتر بوان، ایکشن ءِ نتیجہ ری ایکشن بی، ری ایکشن ءِ نتیجہ ہمیش انت کہ جنگ و جدل بی۔ اے وڑیں سجیشن، مثال پولیٹیشن پارٹیز ہستاں، مثل شما پولیٹیشن ہے، پولیٹیکل پارٹیز ہستاں، تو چے لگے کہ اے مردم حالتاں شر کنگ نہ لوٹاں یا کہ ایشانی وتی ہما بندی کہ سرگاریں و نہ زاناں کہ ما چے بکناں؟ ترا چے لگیت؟ اچھا، منی اندازہ ہمیش انت کہ اے کہ استے گراؤنڈ ریئلٹیز شاید آ حد تک سرپد نہ آں، چونکہ ایشانی گپاں مردم گندی۔ جی۔ او اے وفاقی وزیر داخلہ ءِ گوستگیں چیزے وہد ءَ ساری ما شما من خیال ءَ میڈیا ءَ اشکتگ ءَ درستاں دیست۔ آئی کہ استیں غیر سنجیدگی ءِ حال اش کہ گوشتی اے درا کہ استیں یک ایس ایچ او ءِ ماراں۔ نوں اے وڑیں غیر سنجیدگی ءِ معاملہ کہ استیں حل ءِ نیمگ ءَ نہ رواں۔ اگاں چو سنجیدہ ایفرٹ بہ بی، ہما با اختیاریں مخلوق ءِ نیمگ ءَ، گڑا ما سرپد نہ بیں کہ ہرچ مسئلہ ءَ را حل است۔ ضروری نہ انت کہ استیں انچو گپے شروع بی و آئی دومی روچا مسئلہ کہ استیں حل ءِ نیمگ ءَ برواں۔ بلے یک مسلسل یک ایفرٹے بہ بی و کانفیڈنس بلڈنگ میجر بزوراں، اعتماد سازی وتی بحال بکناں۔ و مسئلہانی حل ناممکن نہ، ہرچ مسئلہ حل کہ استیں آخر ءَ کہ استیں ٹیبل ءِ سرا حل بوتگاں، مذاکرات و گپ و رپ و جی۔ معاملہ فہمی ءَ گوں حل بوتگاں۔ نوں اگاں سنجیدہ بہ باں، ما سرپد بنت کہ گریجولی، سلولی معاملات کہ استیں بہتری ءِ نیمگ ءَ شت کناں۔ چہ ماہ رنگ ما و خیر نہ دیستا، ما چو آئی کہ استیں گپ و رپ اش کتگاں، تقریر و بعض جاگہ انٹرویوز و مرچی سوشل میڈیا ءَ گپ شنگ بی۔ بلے ماہ رنگ ءِ نیمگ ءَ کہ استیں تننگا ما اے وڑیں گپے ترند و ترپشیں نہ اشکتا کہ آ ڈائریکٹ کہ استیں ریاست ءَ را ہٹ بکاں۔ ماہ رنگی کہ ہمے ڈیمانڈز و مطالبہ و آئی کہ استیں مینیفیسٹو ایں، آ و پاکستان ءِ آئین ءِ مطابق ایں۔ ادا ہیومن رائٹس آنی گپا جاں، ہیومن رائٹس کہ استیں پاکستانی آئین ءِ توکا آئی ءِ بلائیں کہ استیں چیپٹرے موجود ایں۔ ہیومن رائٹ ءِ سرا کہ استیں انٹرنیشنل کنونشن بوتگاں تو انٹرنیشنل لاز ہوں ہستاں۔ اے کہ استیں آ وڑیں گپے نہ ایں، یکے اگاں ہیومن رائٹس آنی گپا جاں، انسانی حقوق ءِ خلاف ورزی ءِ خلاف ءَ گپ جاں، اے و نہ اے ریاست ءِ آئین ءِ خلاف ایں، نہ انٹرنیشنل لاز آنی خلاف ایں۔ اے مسنگ مہلوک ءِ، مسنگ پرسنانی گپا جاں۔ اے و پاکستانی آئین و قانوناں بگر تا کستے انٹرنیشنل لازاں درا، اے گپ ءِ اجازت ءَ کستے دنیا ءِ ہچ قانون نہ دنت کہ تو اے شہری بگر بے بار گار کن سالانی سال، بازیناں را کستے چیزی مدت ءَ رند یلہ بدے، بازیناں را کستے بکش و دور بدے۔ اے ادرا پاکستان ءِ جندے قانون ءِ خلاف ورزیاں۔ چلو، اگہ کسے جرمے کن، دہشت گردی یا انوالو ایں، دگہ معاملہ یا انوالو ایں، اینٹی اسٹیٹ ایکٹیویٹیز ءِ توکا انوالو ایں، آئی باقاعدہ کستے لاز ہستاں۔ اے ملک ءَ جوڈیشری ءِ بلائیں یک نظامے است، چہ جوڈیشل مجسٹریٹ ءَ شروع بیت تا کستے سپریم کورٹ ءَ رو۔ اگہ کسے شہری جرمے کن، ریاست ءِ ذمہ داری بی کستے آرا بگی ہما لاز و قانونانی مطابق ءَ، ہرچی کہ ملک ءِ لاز گوشاں، ہمانی مطابق ءَ سزائے بداں، بے گناہی بو کستے بری بہ بی۔ بلے اے رویہ ای کستے ہچ ای نہ پاکستانی قانونانی مطابق ءَ، نہ کستے انٹرنیشنل قانونانی مطابق ءَ۔ نو من سرپد بیں کہ من مہرنگ ءِ دپا چوشیں گپے نہ اشکتا کہ آ کستے ڈائریکٹ کستے اسٹیٹ ءَ را دگہ نقصانی بداں۔ آئی گپ درا کستے آئین پاکستان ءِ مطابق ہاں۔ حکومت ءِ رویہ باید لچکدار بہ بی۔ آؤ۔ حکومت ءِ رویہ گوں وتی شہریاں، گوں وتی سیاسی مردماں، گوں وتی کستے سیاسی ورکراں باید کستے لچکدار و مناسب بہ بی۔ آہانی کستے بازیں بلوچی ءَ گوشاں بازیں چیزاں وہ دپ حرام کن۔ اے وڑیں کستے ترند و ترپشیں گپاں، اے وڑیں کستے شگان و پگاناں، اے وڑیں بد زبانی و بد کلامی ءَ چرشاں چی کستے بہتری نہ و ضد و کنت و ری ایکشن گیشتر بی۔ حکومت چاہے صوبائی بی، چاہے وفاقی بی، چاہے کستے ادے سیکورٹی ءِ ادارہ بہ باں، آہانی رویہ باید شفیقانہ بہ بی۔